بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہوں آپ کا بھائی عباس ہمدانی۔ آج کا موضوع ہے ہمارا مرشد کریم سید محمد جعفر الزمان نقوی البخاری سرکار دام ظلہ تعالیٰ کی ایک نظم، جس کا عنوان ہے دنیا دنیا۔ مرشد پاک نے ہک ݙینہہ ساکوں ڳالھ عجیب سݨائی۔ آکھیا حضرت عیسیٰ نے ہئی آپ دعا فرمائی۔ انہاں کوں رب نے ایں دنیا دی اصلی شکل ݙکھائی۔ اے دنیا ہک عورت بݨ کے انہاں دے سامݨے آئی۔ تن تے ریشم دیاں پوشاکاں، انہاں اتے زرکاری۔ سونے چاندی دیاں تاراں دے نال تھئی کلکاری۔ ہیرے لعل جواہر موتی زیوراں دیاں جھنکاراں۔ کھمدے لسکے بھرکے تے ہن نور دیاں چمکاراں۔ سرخ سنہری چادر مارے فلکاں تے لسکاراں۔ سج بن گھونگھٹ سٹ پئی آوے جیویں ٹرن کنواراں۔ انہاں نے جس دم اوندے رخ توں ودھ کے گھونگھٹ چایا، ݙیکھ کے اوندا چہرہ دل کوں عجب ہلاوا آیا۔ ٻڈھی کھوسٹ جیندے منہ وچ نہ ݙنڈ نہ بتریاں، سکا منہ ہڑاباں نکلیاں جھریاں لکھاں وئیاں۔ ہک ہک ڳل تے چیچک وٹھی رنگ وی پھوسی جئیاں، منہ مکروہ چڑیلاں صورت ݙیکھ کے آوݨ چھئیاں۔ اکھیں وچ یرقان دی زردی ہوٹھ وی ودھرو ودھری، ٻڈھی خمش جھریاں مارے منہ تے کالی ݙدری۔ ہک ہتھ ہا اوندا خون توں بھریا خنجر کھڑی ہئی چائی، لیکن ݙوجھے ہتھ تے اوں ہئی سڳن دی مہندی لائی۔ انہاں پچھیا او بدبخت ہووی کیہہ جئی شکل بݨائی؟ ظاہر وچ لکھ چمک دمک ہووی اندر ودی لعنت پائی۔ اوں ݙسیا ایں ظاہر نال ہاں راہندی لوک پھسیندی۔ ڳاہݨے کپڑیاں نال ہمی میں لوک شکار کریندی۔ انہاں پچھیا کیندا خون ہے تیں ہتھاں تے لایا؟ اوں ݙسیا میں ہک شوہر کوں اڄ ہے قتل کرایا۔ اوندا خون ہے میں ہتھاں تے مہندی وانگ سجایا۔ ݙوجھے ہتھ کوں مہندی نال ہے اڄ میں تہوں سنورایا۔ اڄ میں ول ہک ٻئے بندے دی بنری بݨ کے ویساں۔ اپݨے سہاڳ دی سیج اتے میں اوندا تختہ چیساں۔ میں ہاں کنواری سدا کنواری پرنی سب سمجھیندن۔ لیکن مینڈے گھوٹ کݙاہیں نہ مول میکوں ہتھ لیندن۔ تاہوں میں کنواری رہندیاں میکوں مرد یکے ٹھکریندن۔ مینڈے نال ہمیشہ شادی آ نہ مرد کریندن۔ اڄ توڑے کئی مرد نہ میکوں اپݨا شریک بݨایا۔ مالک پاک دے چاہوݨ والیاں ہے ہر دم ٹھکرایا۔ انہاں پچھیا جیں ویلے ہے خلقت اے سمجھیندی، توں ہیں اپݨے ہر شوہر کوں آپ چا قتل کریندی۔ اے ڄاݨݨ دے بعد ہے آندی تیں تے طبیعت کیندی۔ دنیا آکھیا میں ڳالھیں خود ہاں آپ ݙسیندی۔ جے ہک ویر دے سامݨے میں توں قتل بھرا تھی ویندے، ݙیکھݨ والا بھڄ کے شادی مینڈے نال کریندے۔ مرشد پاک نے فرمایا ݙیکھو چال تساں دنیا دی، اے مکار ازل دی ہے نت ظلم و ستم دی عادی۔ ظاہر دی ایں چمک دمک تے ڈہندی ہے خلق زیادی، پر ایندی اصلیت کوں نئیں ݙیہدی خلق خدا دی۔ تاہوں تاں مخنث اونکوں آندن جو دنیا طلبیندے۔ مرد جوان جری او ہے جیڑھا ہک مولا طلبیندے۔ مالک ذات کوں طلبݨ والے ایں تے تبرا کردن۔ رہ کے وچ دنیا دے نت جیڑھے دم مالک دا بھردن۔ نت دنیا دی پشت تے او غیور جوان نظردن۔ ٻیڑی وانگوں ای دنیا وی وہندی سیڑھ تے تردن۔ پاݨی ہیٹھ ہو ٻیڑی تے تاں ترݨ اچ مدد کریندے۔ جے پاݨی وڑے ٻیڑی وچ تاں ٻیڑی ٻوڑ رکھیندے۔ جعفر عشق الٰہی دی جنہاں شمع آپ جلائی، انہاں دے سامݨے نئیں چلدی ای دنیا دی چترائی۔ نور ازل دی جنہاں اپݨے من وچ جوت جڳائی، انہاں دی دنیا پاک حبیب ہے دنیا توں بچوائی۔ مرشد پاک دے کرم دے نال ہے اصل حقیقت کھلدی، او نئیں رلدے انہاں دے پچھوں دنیا سدا ہے رلدی۔